سلام كميت صنحو كبرات تخطاتلتنا ازي حمورا ميديا ايو نزي ساعه زحرنا يوم حدش زيناتات حيزنا مصينا لنا وانا زخونو زيناتاتنا بوانا نقبصحكم حدش تزخونكم سبسكرايب مقبراي ترسعو شير لايك بمقبار ون كتتوابعنا بخبرانا عدم تግራይ ልዕሊ ናይ ኤርትራ ድሮናት 10 ዕዝፈ ብሓገዝ ከም ዝረኸበት እሙናት ምንጭታት አረጋጊጾም ጀነራል አብርሃ ተስፋይ ወይ ድማ ድንኮል ድሕረ ብዙሕ ሓዋርሕ መግለጺ ሂቦም ንህዝብን ሰራዊትን ትግራይ ነጥብ ቀያር እዩ ዝተባሃለለ ዜና ተሰሚዑ ኤርትራን ወራር ትልመ ከም ዘለዎ ክነገረሉ ዝጸንሐ ሚኒስተር ኢትዮጵያ ሎሚ نزع علامة زساخ علاو من قصاص مجمارو تقليصون وقع بدو تقرايين بأنفت عفارني أصل كام زالو تحبيرون زبلون كالتنا لونا حجر مانا بزرزرام تقراي لعلنا إيرترا درونات 10 عزف بحقز كام زرخبت أمنات من جتات راقا قيسام فلاقا ميديا استبهالة مال خلتا سنزق الحو حبريتانا بتقراي درونات كام زعتو حبيرون تግራይ ብናይ ቀይሕ ባሕራት ሰላልፋ ምድራውን ሞያውን አሰላልፋ ማያባይን መሰረህ ዝገበረ ልዕሊ ናይ ኤርትራ ድሮናት 10 ዕዝፍ ብሓገዝ ከም ዝረኸበት እሙናት ምንጭታት ፈለገ አረጋጊጾም ከም ሓበሬታቶም ምንጭታት ካብቶም ናይ ትግራይ ስትራቴጂካዊ አመራርሓ አባላት ሓደ ኣብ መሰሳይ ስሉጥ ቴክኖሎጂ ተዋፊሩ ከም ዘሎን ካብ ሕሉፍ ጌጋታት መኸተ በመምሃር ትግራይ ወናኒት تخلاخلتن معنوتن تكنولوجيات تخون كم زلال علوت حلفتو تهدرو مرحته مقرب فلقه الرقاقي سمالو يبل أبز حج ساعتنا السلالفة خفتة كوان تهالوانا يزي سلطانا حيل سبن قرب تكنولوجين كم زي اللقنا توم من جتات الرقاقي سمالو بمبال نخونتات تقراي قلنز أمارا رحا كوماند سراوي تقراي حدش أمارا رحا قنباراتن شموت سليانا معراريو علو زبالة خوينو اتميدياتن درونات كابي كم زتبقسا ويدما كم زتعدقا اتو منجتات تقوطي بمالو يبل إذا حابريتا تخكل انت خوين دماتن سايا تقراي كم زكهر بوزحاتو تهدراوتن تنتي قلت علو ميزانا وزخون حيلي أو تقراي تمسريتو نايت سألات شرحن حما مسكفة من قدن أبين دوا بيلون زتوارارو مريت تقراي نزعا كم زوصو تحبير اللهم أبزو قداد هيبو دما أب قالسي عرفتي يلن زوص أخال هزباو على ماكساب سمر بزلعاتي خاطك ألس بزخونة مدراو فتناون وأنا يلن كبلا مارر حسراوي تقراي زخونة تاقدا لا يبرها تسفاي ويدما دنكل قليس حج عاوتنا بقربانا يرأى لمن اسينا بتديف يتمم الله فتوتناون تبرخيتا مالو زبالا دنكل تديف نايم فتسام عامو صلاة يام دعديهم زرد وحق خوينا اللي يبل أبزغان أمريكا ورقت بلسقنا زي ترف مخانو جميع مالا زبالو تنتنت بوليتيكا دما أبي يابك أرباخ اللي يخل كام زبل نتحسو مصنعتي ويت هاوس قليس أمالوام أب قرن أفريقيا زتفتر حدش السلالفان مدخان وتهدروا عام بلسقنان معرباويان بأبي تسفاخ أورسو أجدد ومالام عاوت هزب تقراي قرب سلازل عاويات سألات خلص علي بمبال تنتن تحبيرام إرتران مورار تلما كم زلو وخنقر لزيس أنحى منقس إثيوبيا لو منازع على ما زساخع لو منقس أصم جمارو تقليسام قداي ودا بحرك صاب زفتحت أجندا بزي مقراص قلص على وكبل تولدي إيرترا أنا زنقرأ لأرتيست طلاهن قوسا قليصون أرتيست طلاهن قوسا إثيوبيا بزي حقوم سرت زي سانتهم حتو هلا ولدا زخانن قداي ودا بحرك صاب زفتح داو زي بالعجندا خوين خلصل كم زلوا قليصون ودا بحرنا هاجر زلوا وسانا قداسنة مردا هاجرا وربحا زي كونس هاجرا وحبن زحتت مقانو ونا ملكيت ايام قداي ودا بحر كام حتى ولدوتات تقداسنة تخراتن بمرأي عبي حقوه زفت راسنة بواوي قدماي منيستر أبي أحمد نتن عامتات أبلبوزز أنحن نوح أوانزز أنحن قداي ودا بحر العلو ناب تقبارو يسرح كام زلا مرأي وعدلنيا كام زخانا قليسون إثيوبيا ويان قداي ودا بحر كساب زفتح بزي مقراز قوض صلوونات حسياسي بأيان سنة بواوي طلاهم قوسا مس ABC أبز جبرك على محتاج كلهم زيجاتات نهجر وربح إثيوبيا بحوار دو قبل دماغ أو يعلم أزي سنة بابا بطولة إيرترا مخانا كنجرالز أني حيوم أبز حلفة خوينا تجري تفلت إن تم تطعيمة ما بالعلة تجارو كابز زمة أرتيسات حدا مخانو زنجرالت اللهم قوسام لمدما بالعلك أي بحر خزمت بزتوها بأنفت مسارات رؤي زخونة بروباغندا جميرة ركاب بركة زبل منتطات كم زحبر وبركة زبل أرتيستات بمنجست فيدرال أنفت وحيبوا كم زلانة أنفت دمام
ኣብ ልዕሊ ቀይሕ ባሕርን ዓሰብን ወፍሪ ክካየድ ፕሮፓጋንዳ ክሰርሑን ዝብል ምዃኑ ተሓቢሩ እዩ ነዚ ከም ዓብዪ መለዓዓሊ ብዝብል ዝሓሰቦ ድማ ትውልዲ ኤርትራ ኮይኖም ኣብ ኢትዮጵያ ዝነብሩ ኣርቲስታት ነቲ ሕቶ መንግስቲ ኢትዮጵያ ፍትሓዊ ንኸመሰል ወይ ድማ ብኤርትራውያን ይምስከር ኣሎ ንምባል ኣብ መንግስታዊ ሚድያታት ሃገር ቀሪቦም ቀይሕ ባሕሪ ናይ ኢትዮጵያ ምዃኑ ምስባኽ ጀሚሮም ኣለዎ እዚ ድማ ንኻልኦት ኣርቲስታት ተሃገረውን ከም መለዓዓሊ ክኸውን ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ ኣሎ ካብ ዝሓሊፉ ድማ ሎሚ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኣፍልጦ ሃገርነት ኤርትራ ሕቶ ከም ዘልዕለ ዝተሓበረ ኮይኑ እዚ ሕቶ ድማ ብበዓል ባጫ ደበሌን ዳንኤል ክብረትን ጀሚርዎ ይርከብ ሃገርነት ኤርትራ ተቐባልነት ከም ዘይህልዎ ብምግላጽ ዕላወ ደብዳቤ ናብ ውድብ ሕቡራት ሃገራት ከም ዝእቱ ድማ ተሓቢሩ ኣሎ እዚ ድማ ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን እስራኤል ኣብ ልዕሊ ጋዛ ዝገበርኦ ወራር ኢትዮጵያ እውን ኣብ ልዕሊ ኤርትራ ወራር ንምክያድ መንገዲ ንምኽፋት ዝዓለመ እዩ ተባሂሉ ይነገር ኣሎ ይኹን እምበር እዚ ዓብዪ ህልቂት ዘምጽእ ምድላው ውግእ ኢትዮጵያ ከም ዝኾነ ብሰፊሑ እንዳተገለጸ ይርከብ ነዚ ዝኸውን ሓይሊ ከተኣኻኽብ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ሃገር ከለዓዓል ዝገብሮን ናይ ጥበብ ስራሕቲ ጀመረን ኩሎም ካድረታትን ኣርቲስታትን ብግድን ብገንዘብን ከእምኖም ጀሚሮም ምህላውን ብከም በዓል ኣርቲስት ጥላሁን ጎሳ ከም ዝጀመረን ድማ ተሓቢሩ ኣሎ እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም